جی بابا جی، تہاݙے کول اکثر بے اولاد جوڑے آندن، رش ہوندے ٻہوں زیادہ۔ ایہو جئی کیا دوائی ہے تہاݙے کول جیندے نال لوکاں دے گھر اولاد تھی ویندی ہے؟ کوئی دوائی ݙساؤ اڄ، خلق خدا واسطے، عوام واسطے کوئی نسخہ ہے تاں ݙساؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مارکا، السلام علیکم۔ سارے پاکستان، سارے ملکاں کیتے میں ہک نسخہ ݙس ݙینا، جیڑھا آسان وی ہے، سستا وی ہے اور مزیدار وی ہے۔ ایویں ہے کہ جیڑھے لوکاں کوں اولاد نہیں تھیندی، ڈاکٹر حکیم ݙرائی کھڑن بھئی تہاکوں کوئی رسولی وغیرہ ہی کائنی، تہاݙے کوئی آپریشن دی ضرورت ہی کائنی، تے تہاکوں اولاد نہیں تھی سڳدی، اولاد ضائع تھی ویندی ہے، نہیں تھیندی۔ اوندے واسطے میں ہک نسخہ ݙسیندا پیاں، آسان جیہاں اور سستا جیہاں۔ ہک ٻوٹی ہے اسگند ناگوری، سیر ادھ سیر گھن گھنݨی ہے، سستی ہے، ہر جا مل ویندی ہے۔ اسگند ناگوری، اے سستی ہے، ہر جا پساری کول مل ویندی ہے۔ ایکوں کٹݨے چا، ایکوں سارا کجھ نکا کر ݙیوݨے، ایکوں چھاݨ گھنݨے اور ایندے وچ شکر یا دیسی کھنڈ برابر وزن وچ ملا گھنݨی ہے۔ اگر او ادھ سیر ہے تاں ادھ سیر مٹھا ملاؤ۔ اوندے بعد اے ہے کہ ادھی چمچی سویرے، ادھی چمچی شام عورت کھاوے، ادھی چمچی مرد کھاوے، کھیر نال کھاوݨے، ݙدھ نال۔